عسلامة عسلامة، أطلت سنة خامسة اليوم باش نخدمو برودكسيون أورال دوزيام سيونس. ما تنساوش تدعموني وتحطوا لي لايك وسبسكرايب، شاركوا في القناة وتفعلوا الجرس. وتوا يلا نبداو. لا فيت اي لو غارسون ابري لا بلوي لا ري بلان دو فلاك دو. Amélie se promène en vélo. Soudain, elle éclabousse d'eau et debout d'un garçon marchant au bout du trottoir. Le petit garçon est furieux. Ses vêtements sont tachés de boue, rouge de honte. La fillette regrette ce qu'elle a fait. Elle s'excuse et demande pardon. Le garçon oublie sa colère et pardonne Amélie. En ce moment, la fillette lui donne son vélo pour aller se changer. Depuis ce jour, les deux enfants sont devenus amis. إذا كنت تحبوا نكمل لكم لي زيماج الاخرين نتاع ال 5 اني موجودين متوفرين زيد على قناتي. مرحبا بكم، لي زيماج هذو موجودين زيد في ان فيديو. مرحبا بالناس الكل، تنجموا تدخلوا زيد على نادي نتاع مطالعه، تدعموني ان شاء الله وتدعموا القناه بقدر تربي باش نكون في الموعد ونعمل لكم نادي نتاع مطالعه في القناه. نلقاو ان شاء الله في فيديو جديد، درسنا اليوم كمل.